مہ دستان رونجی بغائے الفاظان ہوا ونی، مہ دستان رونجی بغائے الفاظان ہوا ونی، بہچیرو پُھک ورقہ نرگسو لالا ونی۔ کہکشان یو خومیتا استارین سو مے ہتو غوٹ، قیمت مس لومرے ڈب دوسی شیشہ ونی۔ اوا دعوت کلام دوم اولم کلام مشاعرہ شرکت کرے سر حوصلہ افزائی و پرشان مشتی رفیع اللہ رنجورت کی اسٹیج کی تام کلام استاد کو۔ رفیع اللہ رنجور یہ تاریخ سرزمین پر سے برای کرام حوصلہ افزائی کیا تھا پروگرام بولنا۔ غزل باو ہوت ملان تدیہا، باو ہوتی ہوت ملان تدیہا، نسیتا متے نام تدیہا، کچا کسا بغون لرویتا دیہو، کچا کسا بغون لرویتا دیہو، کنیا نال نام تدیہا، کنیا نرزوان قتل عام تدیہا، نسن چھوچی تی شیر مدیش لدنیان، نسن چھوچی تی شیر مدیش لدنیان، دکی چا بونتے کی ہوئی شام تدیہا، تکو سیرو جاغین البت کسیران، تکو سیرو جاغین البت کسیران، کسے سرخ مسور مدام تدیہا۔ کچا قسمت واللہ پرون، کچا قسمت واللہ پرون وارے، مت نصیب نہ ہوئی مقام تدیہا۔ اسپا سردار تت قطر روپی وریم سر، اسپا سردار تت قطر روپی، پرمانڈو کونیا تت سلام تدیہا۔ مقتل ازم فیل ہمیش ہردشا نیران ترنجورو، ہمیش ہردشا نیران ترنجورو، خاموش کی ہو کوئی کیا انجام تدیہا۔